اصلی وطن مئے جنتیں، پر چہ ہزار نعمتیں، نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ نگبت ہمودا راحتیں، جنت سراسر رحمتیں۔ بنگیج گون اللہ ءِ مہروان و بخشوکیں ناما۔ سلام و دروت و منتگ مبئی پیش داریں پہ وتی عزیزیں گلیں چاروک و گندوکان کہ شہ اوگانستان ءِ ملی ءَ شما وتی بلوچی پریاما گندت و چارت۔ باز وشحال ہستوں کہ مروچی پدارگ یک نوکیں پریامے پہ شما شنگ و تالان بیت و شما گندوک و چاروک ہستت۔ شرپداریں براس و گواران، روان گون شما مروچی پریاما دیما بران۔ منی دستبندی واہگ شہ شما ہمیش انت تا گڈسرا گون ہما ہمراہ بیت۔ زاگ و جنکانا پہ زور دشتاری گوشیت مکنیت۔ باز جوانیں وشیں گپے۔ دلگوش، کہول شہ پس و ماس، جنک و زہگ جوڑ بیت۔ شہ اسلام ءِ دین ءِ نظرا کہول پہ جامعہ ءِ جوڑ کنگا باز اہمیت کرز انت۔ جنین زاگ و مردین زاگ چو دو جتائیں مخالفیں جنسان پہ یکجا زندگی ءِ جوڑ کنگا شہ نکاح ءِ راہا زندگی ءِ سر ءِ گامانا جست کننت۔ جن و مرد پہ راج ءِ جوڑ کنگا برے بر حقے دارنت و آوانی نقش پہ وطن ءِ جوڑ کنگا و دیما برگا یک راز انت۔ آروسی و گس کنگ روحی و جسمی ضرورت انت کہ گون آئی تسر کنگا پہ ہر دوکیں نیمگانا آرامی ءَ کاریت۔ اسلام ءِ پاکیں دین جنین زاگانی سرا باز خیالداری داشتگی و آوانا پہ قدر و عزت گندیت۔ مگہ بے روچ کپت ءِ جہانا جنین بانک چو یک جنسین کالائے کارمرز بینت۔ بے جنین زاگانی حق ءِ عملی کنگ ءِ ناما بے مزنیں آزاتی و دموکراسی ءِ نیمونا شہ آوان ناوڑیں بروکاٹ زرتگ بیت۔ مگہ بہ اسلاما بانک و مردین زاگ خاصیں ہند و جاہے دارنت، چوش کہ شہ اسلام ءِ نظرا بانک ایمان ءِ کپ گوشتگ بیت، پمیشا شہ بدیں چیزان دور ساتگ بیت۔ وہدے کہ ہوریں زندے پہ خوشی و وشحالی، مہر و محبتانا بنا بیت، یک آدگر ءِ غم و خور و کمکار بینت و گون وتی جد و جہدان زندگی ءِ جوڑ کنگا بنا بکننت، اے راز ءِ کہول پہ حقیقتا سوبیں کہولے گوشتگ بینت۔ بے گچینکاری و گچین کنگ ءِ درگتا شہ مچاں گیشتر و گہتر دینداری چارتگ بیت و خداپرستی۔ اے ہما مزن و اہمیت کرزیں صفت انت کہ پاکیں اللہ جل جلالہ انسانا داتگ انت کہ مرد و جن پہ ہوریں و یکجاہیں زندگی ءَ یکادگر ءِ دیما ذمہ واری دارنت، آئرا عملی بکننت۔ بہ مزنیں آئینان عروسی و شریکین زندگی ءِ جوڑ کنگ چوشیں بند و بستے انت کہ آزات و بریبر بیت۔ بنیادم ءِ جند پہ وتی جند ءِ ارادہ و فکر و خیال پہ یکجاہیں زندگی ءِ جوڑ کنگا پلان داشتگ بینت و صلاح شور۔ اے کار وہدے حتماً تسر بیت کہ زاگ و جنک وتی قانونی نمرہ رستہ بینت و ہر دوکیں نیمگ پہ وتی وش بید دگرانی زور و گرونچگا دپگپی داشتہ بینت۔ بے پدمان و ناوانندگیں وطنان جنکانی جبرین عروسی ءِ کنگ دود انت کہ ناوڑیں اثر و نتیجہ یے داریت۔ بہ اوگانستان ءِ دیہ و ہلکان کسان سالیں جنکوانا مجبور کننت کہ گون پیریں مردے عروسی بکنت کہ بانوکانی حق ءِ روش و درائین پادموش کنگ انت۔ شہ دگہ نیمگا وتی جنکانا بے ڈن ءِ وطنان بید ایشی کہ شہ دیم پہ دیم ءِ کہولا سھی و سرپد بینت یا ایش کہ زاگا ہچ نہ دیستہ و درست نہ کنت، عروسی ءَ گرنت کہ اے کار بدیں اثرے داریت کہ رندا شہ کمیں وہدے شہ یکادگرا جتا بینت۔ اے کار ءِ عملی کنگ بازیں علت و سببے داریت۔ شہ ریسگا بے سواتی، خواری و بزگی، گزرانی سکی ہما مزنیں علت انت کہ کہول وتی اولادانا بید ایشی کہ شہ آئی سوج بگیت و سوج بگرنت، بے پہ غیریں مردمانا نیکیا کننت کہ مزنیں ظلم و ستم انت کہ وتی اولاد ءِ سرا عملیا کننت۔ صدی 80 بے ہمے وطنا اے کار دود انت۔ لہتیں وہدان ناوڑیں و بدیں دود و دستور ءِ سبب انچوش بیت کہ دو قوم ءِ جنگ ءِ نیاما بے گناہیں جنکے را بے مڑ و جنگ ءِ تہا یا بے ہون ءِ تہا داتگ بیت، یا ایش کہ جنوزامے را بیدے آئی خوشی و رضایتا پہ دوارگ بہ دگہ کسی دینت۔ شہ مچان بھتر ایش کہ وتی اولادانا بہ کسان سالیا دینت، بہ مزنین سالیا شہ وتی زندگیا خیرا نہ گندنت۔ عروسی و گس کنگی کہ دو نیمگ وشنود مہ بینت، ناوڑین اثری و نتیجہ ای دارنت۔ اے مچیں بے بنیادیں دود و دستور کہولانا گوں سکی و سد و پنگاں دیم پہ دیما کنت، چوکہ ہمے کار سبب بینت کہ وتکشی، جستن شہ لوگا و بازیں دگہ کارانا تسر کننت۔ ہمے ہنون اوگانستانئے بازیں بانوکے شہ وتی زندگیا بیزار انت، گون جنگ و جیڑوان وتی شپ و روچانا گوازیننت۔ اگہ ہمے کار بے کہولئے صلاح و شور و آوانی خوشیا گون مہر و محبتا تسر بینت، کہولئے بازیں سکیانا حل کنت۔ کہولئے باز وترا خوشبختا و وشبختا زاننت، چیا کہ ہرچینکس کہ کہولئے خوشبخت بینت، بہ ہما کاسا خوشی و دیمروی بہ وطنا ودی بیت۔ بدیں دود و دستورانی دیمگیری وہدے تسر بیت کہ وتی کہولا پوہ سرپد بکننت کہ بہ اے راہا دینین عالم و دانندگانی جار باز اہمیت کرز انت، پرچہ کہ ہمئے وطن یک مذہبی و مسلمانین وطنی انت۔ مردم دینین عالمانئے احتراما دارنت و آوانی ہبرا گوشا کننت۔ اسلام پورئیں دین انت کہ آئی عملی کنگ انسانانا شہ سکیاں رکینیت۔ دگہ بے سرئے روچاں کہ اے گامگیجان بنا کننت، الم پہ شری آئی اشک و آشکا فکر بکننت۔ پس و ماس حتماً وتی اولادانی آیندگئے فکرا انت و شہ علمی راہا آوانا سرپد بکننت۔ سگریتئے کشتن و آئی ضرر۔ سگریتئے کشتن و آئی ضرر باز انت، پہ ایشا کہ سگریت شہ تماکا جوڑ بیت۔ ضرور انت کہ اول تماکا درست کننت۔ تماک شہ تمباکوا گپتگ بوتہ و اے گال یک امریکایی گالے و یک دمگی گالے انت۔ و شہ اے واسطہ انت کہ اے تماکا درستی بو کشگ و جام حدا انت و پچی و ایشی نام تمباکو انت۔ بہ گوستگیں وقتا امریکائے مردم عادت داشتنت کہ تماکئے پوڈرا بہ یک پیپے تا کہ وی ڈولا انت و دروشما آئرا کشنت، گڈان سگریٹ جوڑ بوت کہ تماکئے ہشکین تاک دگہ چیز پہ عطر و خاصیت و تامئے خاطرا پہ آئی گیش بوتنت و آئی کشتنا پہ وت یک لذت و خوندے داشتنت و زانتنت۔ تماک یک سبز رنگیں جرے کہ بہ گرمیں جاگہ و ہندان ودی بیت و اودنا رودیت و مزن بیت۔ و رند شہ ایشی کہ برگے چتگ بیت، ہشک بوتہ و آ کہ ہشک بوتہ و راز راز کارمرز بنت۔ تماک چوشیں کارے گون انسانئے جانئے دراہیا کنت۔ تماک وتی ترکیبئے تہا نیکوتین داریت کہ یک آپین الکوئیدے انت و الکوئید یک عضوین ترکیب انت کہ شہ ہایدروجن، اکسیجن، نایتروجن و کاربن جوڑ بیت۔ اے مواد باز سکیں تاثیر بہ اعصابئے باسکانی سرا داریت۔ مورفین، نیکوتین، استریکین و کوکائین و دگہ مواد شہ ہمے چیزان انت۔ وقتے کسے سگریت کشیت و اے سیگارئے کشتنا پہ وت انچوش وشحالی زانت، نیکوتین گون دپ و پوز و پوپانی داخلی و تہی پوستا جذب بیت۔ نیکوتین باز سک زہری انت۔ 40 ملی گرام خالص نیکوتینئے ورگ یا ہما اندازہ کہ دو سگریتئے تہا انت، کشوک بیت و کشتگ بیت، بلے وقتے کہ سگریت دوت بیت و ایشی دوت چہ تاثیری داری گوشیت۔ گیشتر نیکوتین سوتگ بیت و تانکا 1 تا 4 ملی گرام بہ بدن جذب بیت۔ سبب بیت بہ اے حالی کہ کاربن و مونو اکسید کہ بہ سگریتئے دوتئے تہا انت و قلبا شہ اکسیجن کہ پہ اے سکیں کاران ضرور انت بے نصیب کنت۔ بہ پٹ و پولی کہ بہ ہمے زوتیا برز امریکائے رادیولوژیئے دانندگ بہ سگریتئے باروا تسر کرتنت، روش و درا بوتگیت کہ سگریتئے کشتین انسانئے مجگئے اصلین حالت و جاورا بدل کنت۔ نیکوتین سبب بیت کہ مجگئے دیمپانیانی کچ و کاس یک عصبین ہورمونے پہ سد و ساریئے جال و برز کرتنا انت گیش بیت۔ سگریتئے کشتنئے تاثیر بہ جاندراہیئے سرا۔ تماک و آئی دوت بازیں زہریں موادے دارنت کہ 51 دانگ شہ اے موادانا سرطان زا انت۔ گیشتر شہ ورناہان بہ 13 تاں 20 سالگی سنا بہ سگریت کشتنا بندات کننت و بہ وار وار کشتنا رند شہ چنت وخت بہ ای خرابیں چیزان موتگ و عملی بینت۔ برے بر گون بانک ثریا دلیری گوشتنا دیم جاندراہی وزیر یک کولے کرتگی کہ چنت وخت دیما بہ کابل مکتبانی تہا تسر بوتہ، روش کرتہ کہ 60 فیصد شہ نوک ورناہاں 13 تا 15 سالگی نیاما سگریت و تماکا کشنت و سگریتی انت۔ عملی مردم گوں کیمیائی موادانا بہ سگریت ء تہ انت موتگ بنت و اے عمل ویل کرتگ نہ بیت و ایشی ویل کرتیں پاوان باز سک بیت۔ نیکوتین پہ بازیں وختے بہ بدن ء تہا نہ مانیت، پرچی کہ بہ کمیں وختے گون و سبب بوتنی کیمیائی عکس العمل بہ بدن ء تہا باز کنت۔ نیکوتین سکین عمل آوروکیں مادہ اے۔ اے کیمیاوی عکس العمل ء تہا سبب بیت کہ بہ انسان مجگاس بیت۔ پہ ہمیش انت کہ بہ گیشتریں سگریتی مردمانا سگریت ء ویل کرتن سک انت۔ پچے سگریت و سیگار ء کشتن ضرر داریت؟ مروچین علم و تکنولوژی ثابت کرتہ کہ تماک، چلیم و سگریت ء کشتن و آئی کارمرز کرتن بہ نسوار ء ڈولا سکیں ناجوڑیانی سبب بیت، چوش قلبی حملہ، پوپہ بندی و لہتین عیب و سرطان، خاص پوپہ سرطان ء گور انفلوئنزا ء مریضی ء دیما کاریت۔ درد و ناراحتی و گڈا مرگ ء سبب و واسطہ بیت۔ باید انت گوشنت کہ سگریت ء کشتن بے تاریں سرا سردچار بوتہ بے سرطان ء خطر ء باز کنت۔ جاندراہی ء جہانین انجمن WHO حال داتگیت کہ کم شہ کم 6 میلیون مردم بہ ہر سالا شہ سگریت ء کشتن ء تاثیرا مرنت و نیم میلیون مردم دگہ کہ سگریتی نہ ونت، گون دگرانی سگریت ء کشتنا ناجوڑ و نادراہ بینت۔ چرا سگریت ء ویل توانن کنن؟ چوش اے سگریت ویل بیت۔ گون اے طلائین راہان سگریت ء ویل کرتن آسان بیت۔ و گون اے آزمائش بوتگیں راہان شما توانت وتی دلبستگی ء بہ سگریت ء ختم کنت۔ سگریت ء ویل کرتن یکی شہ گیتریں کاران انت کہ شما پہ وتی جاندراہی ء کنت۔ باید انت گوشتگ بیت کہ سگریت ء ویل کرتن باز آسانیں کارے و اگر کسی پہ وتی کارا آسان گیت، آسان انت، اگر ہر کارے را انسان پہ وت سک گیت، سک انت۔ پرچے کہ بازیں بے ارادہ ایں مردم بوتگ انت کہ بہ جنگ ء تہا پروش وارتگ انت و بہ سگریت ء دیما بہ زانا نشتگ انت۔ شہ کاگد ء کار گریت، دیم شہ ہر کاری بہ سگریت ء باروا فکر کنیت و گندیت کہ شہ کجام چیزاں شمارا بد کیت و اے کہ پرچیا لوٹیت سگریت ء ویل کنیت۔ باریں پہ وتی جاندراہی ء نگران ایت؟ شمئے اولاد و جنین و دگہ اشک و آشکیں مردم شہ شمئے سگریت ء کشتن ء تاوان ء گندنت یا پکر کنیت کہ جوانین الگویے پہ وتی اولاداں نہ ایت، شہ ایشی کہ شمئے پچ و مود مدام سگریت ء بوا دینت و بہ ایشی وارہ و باز گڑتی داریت۔ ہمے لہتین ہبرے کہ گوشتگ بوتنت، شمارا بہ گڑتی و بہ ناراحتی ء دور داتگ انت۔ لستے گریت و مدام آئرا گون وت داشتگ بیت۔ ہر وہدے کہ لوٹیت سگریتے کشیت، بہ وتی لستا گندیت کہ پرچیا لوٹیت سگریتا ویل کنیت۔ شہ دگرانی مدد و ہمکاریا بے نصیب مہ بیت۔ وتی کہول و سنگتانا گوشیت کہ لوٹیت سگریتا ویل کنیت۔ اے کار شمئے ارادہ پرواک کنت۔ ہر گشتے کہ لوٹیت سگریت کشیت، بہ یاتا کاریت کہ آ سی انت کہ شما بہ سگریت ء ویل کرتنا فیل کرتگیت و شمئے ارادہ و کچ و کاس بہ شمئے چمئے چیرا دارنت و شما نہ لوٹیت کہ دگہ مردم شمارا بے ارادہ ایں کسے گندنت۔ شہ یک دانندگیں مدد لوٹیت۔ شہ ڈاکٹراں بلوٹیت کہ شمارا بہ سگریت ء ویل کرتنا راہ شونی دینت و پہ شما راہ و طریقہ ء روش و درا کننت و یا بنجاہی کہ پہ ہمے کاراں انت بہ شما درستی کننت۔ قرار انت کہ پیل کنیت۔ اے کہ شما سگریت ء تانکا ویل کنیت، بلے سکیں کارے انت و شاید پروش بوریت، وتی کارانا گیش کنیت۔ ہر گشتے تانکا یک سگریتے جنیت و کشیت یا لہتیں وختا وتی سگریت ء کشتن ء وختا گون پیادہ گردیا بدل کنیت و ہمے راز ہر وہدے کہ کم کنیت تا کہ بیخی ویل بیت، شہ جاگہے و مردمے کہ شمارا بہ سگریت ء فکرا پریننت دوری کنیت۔ بہ آ جاگہ و کسانی فکرا بیت کہ شمارا گیشتر بہ سگریت ء کشتنا نزدیک کننت و شہ آوان دوری کنیت۔ بہ بدلی ء گیشتر جاگہان فکر کنیت و آ جاگہے کہ برئیت و مردم اودنا سیگار مہ کشت و سیگاری مہ بینت و موتگی وترا بیان چوشیں جاگہ نزدیک کنیت۔ و شہ آ مردمے کہ عملی انت و مدام زانے کہ بے باروا مدام وتی دلگوشی ءَ دارنت و آ اے عمل ءِ پدا انت و نتواننت اے سیگار ءَ ویل کننت، گون انچوشیں مردمان نند و نیاد مکنیت و تا دور کشیت شہ انچوشیں مجلس و دیوان ءَ۔ رند شہ سگریت ءِ ویل کرتن ءَ چون بیت؟ شمئے چشتن و بو کرتن ءِ حس پدا بہ دستا کیت و پہ دوارگ ہما شمئے دیم ءِ حالت شمئے دلا روش و درا کنت و معلوم بیت کہ جاندراہ بوتگیت۔ شمئے جکگ بند بنت۔ شمئے ہاضمیں سیستم پدا بہ وتی طبیعی حالت و جاورا برگردنت۔ شما وترا جوان، سرشار و پرواک احساس کنیت۔ شمئے نپس کشتن آسانتر بیت۔ سگریت ءِ بو شہ شمئے پچانی سرا روت و زیان بیت۔ شمئے ہڑ بہ سگریت ءِ کشتن ءَ شہ نیاما روت۔ شمئے زندگی ءِ دراجی باز بیت و ہمے کہ بہ قلبی ناجوڑی، مجگئے سکتہ و نپس ءِ کشتن ءِ ناجوڑی و سرطان ءَ بہ شمئے بدن ءِ تہا کم کنت۔ کم شہ کم رند شہ یک ماہا شمئے پپ بندات کنت و بہ وتی اولین حالت ءَ برگردیت و دوارگ پہ جوانی شما توانیت ساہ و نپس کشیت۔ 5 تا 10 سال رند شہ سگریت ءِ ویل کرتن ءَ سکتہ قلبی یا قلب ءِ سکتہ و خطر کم بیت و یک انسان و یک بدن سالمین داریت و اودنا توانیت کہ حس کنیت کہ شمئے ناجوڑی و نادراہی چینکس فرق کرتہ و شما شہ وتی ناجوڑی و نادراہی ءَ چینکس ہلاس بوتگیت۔ عزیزین گلین چاروکان، باز وشحال ہستوں کہ تئی دمک ءَ ترا نشتت و گون ہما اے دیوان وتیا چارتت و وشین پریامی ات و شمئے امیت کہ دوست و پسند بوتگ بیت۔ وقت و وہدہ ما شمئے بہ گڈ سرا رستگی تا دگہ پریام و تا دگہ دیوانے کہ بہ شمئے جوانین گسان لوگانا کان حاضر بین۔ ہما مزن ذاتین رب شمئے ساتوک۔ یا رب تو ہما ذات کہ بے مثل و حکیم ئے۔ یا رب تو ہما ذات کہ بے مثل و حکیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ درداں من ترساں کہ تو دردانی طبیب ئے۔ درداں من ترساں کہ تو دردانی طبیب ئے۔ دشمن من چے کاں تو اگر دوست و حبیب ئے۔ دشمن من چے کاں تو اگر دوست و حبیب ئے۔ یا رب تو ہما ذات کہ بے مثل و حکیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ کئے رزق غما کاں کہ تو رزاق و کریم ئے۔ کئے رزق غما کاں کہ تو رزاق و کریم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ بلے کہ گناہ بازاں امیدواراں دنیگا، بلے کہ گناہ بازاں امیدواراں دنیگا، یک روچے پہ رحمت تا گرے حالاں منیگا، یک روچے پہ رحمت تا گرے حالاں منیگا۔ دل مانگا تئی جنت فردوس نعیم ئے، دل مانگا تئی جنت فردوس نعیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ ما بندہ خطا کاریں تو رحمان و رحیم ئے۔ ما رست و مزن بیتیں گوں تئی فضل و عطایاں۔ ما رست و مزن بیتیں گوں تئی فضل و عطایاں۔ یا رب تو قبول کائیں گنہکاری دعا۔